אני לא יכולה לחשוב על משהו יותר מרגש ולחשוב על הבן שלי שנהרג, האם זה לא הדבר הכי חשוב שעשיתי בכל השנים שאני בשטח. אם אנחנו יכולים לבוא לפה ולהיות ביחד, וואו, אנחנו יכולים לשנות את העולם. וזה הגיע הזמן שהקול שלנו, שכולם ישמעו את הקול שלנו. ما فيش ام في العالم لما بيستشهد ابنها او بنقتل ابنها ما بتحب تشوفه. انا لما بروح على دير ياسين وبقعد مطرح ما حركه بتمنى بقول يا ريت كنت هناك بس اشوف ابني انقذ ابني. انا بعرف كان اسرائيلية او فلسطينية احنا اميات إلنا قلوب بغض النظر عرب فلسطينية إسرائيلية. أنا أم وبحس ما تشيل أم كان فلسطينية وإسرائيلية. الإبن إبن. المرأة هي نص المجتمع، فالمرأة هي بتقدر هي الأم هي الأخت. أنا بعتقد ان المرأة يعني هي بتقدر انها تحمي دارها وولادها، وان المرأة يعني دورها بالزراعة انها هي بتقدر تمنع زي ما حكيت ولادها عن ينزلوا بالمظاهرات، تحب تربي ولادها على الحب والحنان.